سائیں انہاں دا سݨا لڳا، حالانکہ میرے توں پہلے انہاں دے جانشین پڑھ ڳئے نے، تے انہاں آکھیا، نہیں، توں وی پڑھنا ہے۔ پڑھنا وا؟ تسی صلوات پڑھ چھڈو اچی آواز نال۔ اساں پاک مرشد علی دے بوہے تے سر جھکایا ہے، جھکایا ہے نا؟ الحمدللہ۔ سوال ہو سکدا ہے جی، اچھا۔ تہاݙی خیر ہووے۔ صلوات پڑھو اچی آواز نال۔ اساں پاک مرشد علی دے بوہے تے سر جھکایا ہے۔ سوال ہو سکدا ہے، تساں جو پاک علی دے بوہے تے سر جھکایا ہے، سانوں سر جھکاوݨ دی وجہ دسو۔ ہو سکدا نا سوال کہ تساں پاک علی دے بوہے تے سر جھکایا ہے، سانوں سر جھکاوݨ دی وجہ دسو۔ حالانکہ بوہے تے ہور وی بڑے نے، بڑے بڑے اچے بوہے۔ تساں علی دے بوہے تے سر کیوں جھکایا ہے؟ سانوں وجہ دسو۔ جیڑھی سائیں دا وجہ دسی ہے، سݨاواں جی؟ اس وجہ توں علی دے بوہے تے میں سر نوں جھکایا ہویا ہے۔ بزرگاں نے جیڑھی وجہ دسی ہے نا، او میں تہانوں قصیدے دس سکنا۔ لفظاں دے غور تے ویکھیں میرے پاسے، اس وجہ توں علی دے میں سر نوں جھکایا ہویا ہے، ہو میں سر نوں جھکایا ہویا ہے۔ اس وجہ توں علی دے بوہے تے میں سر نوں جھکایا ہویا ہے۔ ہو میں سر نوں، کیوں، کیوں؟ جنت دے وچ جاوݨ دے کیتے میں رستہ بݨایا ہویا۔ آہا، کیا بات ہے۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ تہاݙی خیر ہو جاوے۔ بی بی پاک تہانوں وسدا رکھن۔ امام زمان علیہ السلام دا فرمان۔ لو جی، وجہ انہاں دس چھڈی ہے کہ اساں کیوں جھکایا ہے۔ شعر بݨ لڳا، جناب سلمان صاحب ایمان، پاک حسین دے دروازے دا جاروب کشت دربان۔ قبر چ آئے، نکیرین آئے، سوالات شروع۔ من ربک؟ سرکار سلمان خاموش۔ من نبیک؟ سرکار سلمان فرماندے نے، جیڑھا تہاݙا سردار ہے، جیڑھا تمام نبیاں دا سردار ہے، او میرا سردار ہے، او میرا نبی ہے۔ ݙوجھی واری جواب ݙتا۔ انہاں سوال کیتا، من ربک؟ فرماندے نے، جیڑھا تہاݙا رب ہے، او میرا رب ہے۔ اچھا، ٹھیک ہے۔ من امامک؟ سرکار سلمان خاموش ہو ڳئے۔ انہاں پھر آکھیا، من امامک؟ سرکار خاموش۔ اے آہدے نے، پہلے دو سوالاں دا جواب ݙتا ہی، ایتھے آ کے چپ کیوں کر ڳیا ہے؟ سݨیا جی، ایتھے آ کے چپ کیوں کر ڳیا؟ سرکار سلمان فرشتیاں دے پاسے ویکھ کے آہدے نے، رب اکبر دا پچھیا جے تے ݙسیا اے میں، تے سرور دا پچھیا جے تے ݙسیا اے میں، رب اکبر دا پچھیا جے تے ݙسیا اے میں۔ سݨیں نیاز حسین۔ تے سرور دا پچھیا جے تے ݙسیا اے میں۔ ہݨ کیوں پاک امام میرے توں پچھدے ہو؟ کیوں انہاں دا نام میرے توں پچھدے ہو؟ ݙیکھو تاں سہی، ݙیکھو تاں سہی، ݙیکھو تاں سہی، میرے سراہنے میرے۔ دا مولا آیا ہویا۔ اللہ اکبر۔ کیا بات ہے۔ حیدری۔ بڑی مقبول مجلس، یقیناً قبول ہے، یقیناً منظور ہے۔ شعر بݨ لڳا، بڑا قیمتی شعر۔ سارے ڄاݨدے ہو، خداوند عالم نے اپݨے محبوب دے صدقے اچ اے کل کائنات بݨائی۔ انجی ہے جناب، ساݙے جیہے بندیاں نوں ہر نعمت عطا کیتی اپݨے محبوب دے صدقے اچ۔ اسے محبوب نال جیڑھی اللہ ڳل کیتی ہے، سݨاواں جی، سݨاواں جی۔ سائیں نے شعر لکھیا بڑا قیمتی، مولا انہاں دے درجات بلند فرمان۔ او فرماندے ہوندے ہن، جیندے کیتے اللہ ہر شے بݨوائی، تے اوندے پیراں دے اتے جھکوائی۔ جیندے کیتے اللہ ہر شے بݨوائی۔ سݨیا جناب حسین۔ تے اوندے پیراں دے اتے جھکوائے۔ جیندے کیتے وقت اسمانی رکوائے، ہل دیاں کنڈیاں چلدے پاݨی رکوائے۔ آ کے ذرا دیکھو سجنو، رب پاک نے علی دے بوہے تے اوکوں وی رکایا ہویا ہے۔ ماشاءاللہ جی۔ لو جی، عمران شاہ نے مینوں انعام ݙتا ہے۔ بی بی پاک عمران شاہ دی زندگی دراز کرے۔ ٻہہ جو، اک قصیدہ میں پڑھنا ہے، جیڑھا مینوں عمران شاہ نے حکم ݙتا ہے۔ پروگرام میرا کجھ ہور ہئی، مگر پہلے میں اپݨے بھائی دا حکم پورا کرنا ہے۔ اک شعر، اوہدے بعد جو میں سوچیا تہانوں او وی سݨانا ہے۔ اک صلوات پڑھو اچی آواز نال۔ قصیدہ اے وی سائیں ہوراں دا ہے، اور اے قصیدہ میں پورے ملک چ پڑھیا ہے، بلکہ اے قصیدہ اس وقت پوری ورلڈ چ سݨیا جا رہیا ہے۔ اے میرا کمال نہیں، اے بی بی پاک دا ترس ہے، میرا کوئی کمال نہیں۔ او کریم ہی بڑے نے، او لجپال ہی بڑے نے۔ اور تساں وی کئی دفعہ میرے کول اے قصیدہ سݨیا، مگر عمران شاہ ہوراں دا حکم ہے، اک شعر سائیں ہوراں دا قصیدہ، مگر پڑھیا میں اس نوں اپݨے رنگ اچ ہے۔ آپ جیڑھے بھیجے نے، رب نے انہاں سرداراں دا کیا کہݨا۔ بی بی پاک تہانوں وسدا رکھن جی، تہانوں مولا ذکر نصیب فرمان جناب۔ آپ جیڑھے بھیجے نے، رب نے انہاں سرداراں دا کیا کہݨا۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ بڑی مہربانی، دعا مل ڳئی جناب، مولا زندگی دراز فرمان۔ آپ جیڑھے بھیجے نے، رب نے انہاں سرداراں دا کیا کہݨا، سرداراں دا کیا کہݨا۔ پاک علی توں گھن کے تے مہدی تائیں، انہاں 12 دا کیا کہݨا۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ زندگی دراز ہو جاوے۔ عید الفطر، ݙوویں شہزادے نانے دے موڈھیاں تے سوار۔ او کیسا ٹائم ہوسی جدوں قرآن تے قرآن سوار ہوئے۔ ہائے۔ سرکار دو عالم ٹردے آندن، ٹردے آندن، ٹردے آندن۔ سامݨے ہک شخصیت آئی، کیا خوب سواری ہے، کیݙی سوہݨی سواری، چشم بددور، ماشاءاللہ، کیݙی سوہݨی سواری۔ سرکار دو عالم اس دے پاسے ویکھ کے فرمیندن، سݨ اسواریے جے قابل تعریف ہے، سݨ۔ سݨدے پئے ہو؟ خیر ہووے تہاݙی۔ سݨ اسواریے جے قابل تعریف ہے، پھر آکھیں اگر تیکوں کیڑھی تکلیف ہے، اے جئی اسواری تے چڑھݨ والے اسواراں دا کیا کہݨا۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ زندگی دراز ہو جاوے۔ مینوں پچھوں پھر دعا مل ڳئی ہے، اڳوں وی دعا مل ڳئی، ہݨ میرا وی حق بݨدا ہے کہ میں شعر ہور پڑھاں۔ بݨدا ہے نا میرا وی حق۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ شعر لکھیا سائیں نے، کمال کر چھڈیا ہے۔ پاک علی دی جیڑھی انہاں شان بیان کیتی ہے۔ او فرماندے ہوندے ہن، تلوار زنی اے جئی علی سکھیا ہویا اے، جبریل دے پراں تے اڄ وی لکھیا ہویا اے، آخری پیغمبر دے جرنیلا تیرے واراں دا کیا کہݨا۔ خیر ہووے۔ جے تھکے نہیں تے ہک شعر ہور پڑھ لواں۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ زندگی دراز ہو جاوے۔ چلو اڳلا پروگرام پھر سہی۔ ہݨ میں ایہو مکمل کراں۔ اچھا، چلو۔ زندگی دراز ہووے، ہتھ کھڑا کر کے حیدری۔ ہارون مکی، ہارون مکی، تہاݙے تے میرے پنجویں امام دا نوکر ہے، صلوات پڑھو۔ سرکار امام باقر دے کول ہک بندہ آیا، سلام کیتا، سرکار نے سلام دا جواب ݙتا۔ اے آہندا، مولا، میں تہاݙا صحیح شیعہ۔ اچھا جی مولا، بالکل، میں تہاݙا پکا شیعہ۔ اچھا، سرکار فرمایا، او سامݨے تندور ٻلدا پیا، اوہدے چھال مار۔ میں تاریخ پیش کر رہا۔ او سامݨے تندور ٻلدا پیا، اوہدے چھال مار۔ اے آہندا، واہ مولا، ایہدے توں بچݨ واسطے تہانوں منیا ہے۔ ہائے۔ اتنی دیر تائیں ہارون مکی آیا، ہارون مکی۔ سرکار فرمایا، ہارون۔ جی مولا۔ او سامݨے تندور ٻلدا پیا، اوہدے چھال مار۔ ہارون مکی تندور والے پاسے نہیں ٹریا، گھر والے پاسے ٹر پیا۔ سرکار فرمایا، میں تینوں آکھیا تندور وچ چھال مار، توں کیڑھے پاسے ٹر پیا ہیں؟ ہتھ ٻنھ کے تے مولا، اگر آکھو تے ٻچے وی نال لے آواں۔ ہائے۔ ایہو جیہا موقع روز روز ملدا نہیں۔ اگر آکھو تے ٻچے وی نال لے آواں۔ سرکار فرمایا، انہاں دی لوڑ نہیں، توں تندور وچ چھال مار۔ ہارون نے تندور وچ چھال ماری۔ او جیڑھا آہندا سی نا، میں تہاݙا پکا شیعہ، صحیح شیعہ، اے آہندا محبت وچ ماریا ڳیا ہے، عشق وچ ماریا ڳیا ہے۔ سرکار نے فرمایا، پتہ کر، جیندا ہے کہ مر ڳیا ہے؟ اے ٹردا ٹردا تندور دے کول آیا، اس نے آ کے ݙٹھا ہے، ہارون تندور دے وچ ٻہہ کے صلوات پڑھدا پیا ہے۔ ہائے، اے تے سائیں نے جیڑھا شعر لکھیا ہے، او فرماندے ہوندے ہن، بھا ٻلدی دے وچ لہݨا اوندا ویکھیں اگر، پھر انصاف کر کے تے ذرا آکھیں اگر، آکھݨا اے پوسی کہ سیداں دے حبداراں دا کیا کہݨا۔ آہا۔ بڑی کیا بات ہے۔ بی بی پاک تہانوں وسدا رکھن۔ اک قصیدہ ہور، ایدے وچ میرا مصائب ہے۔ ٹھیک ہے جی میاں جی، تہاݙا حکم پورا کرݨ لڳا۔ چلو، جیڑھا میں سوچیا سی، ہݨ میں زیادہ لمبا مصائب نہیں پڑھاں گا، چونکہ میرا بھائی آ ڳیا ہے اور وقت وی اجازت نہیں دیندا، میں بہت زیادہ بڑھ ڳیا۔ اک قصیدہ وی سائیں دا ہے، مگر میں کدی کدی اے قصیدہ پڑھنا جتھے تہاݙے ورگا ماحول ہووے۔ اک شعر فضائل دا، باقی میں ایدے وچ مصائب پڑھاں گا تے سلام کراں گا۔ ٹھیک ہے جناب؟ اک صلوات پڑھو اچی آواز نال۔ پہلی ڳل اگر توجہ نال سݨ لئی تے عبادت ہو جاوے گی۔ پہلی ڳل دا مُل ہی کوئی نہیں۔ شیعاں دے رہبر او رب نے بݨائے نے، حق سچ ݙساوݨ دنیا تے آئے نے۔ انجی ڳل ہے جی۔ شیعاں دے رہبر او رب نے بݨائے نے، حق سچ ݙساوݨ دنیا تے آئے نے۔ صلوات ہووے پاکاں دی پاک ذات تے۔ ڳلاں تہاݙے ذہن وچ نے، میں اکو شعر فضائل دا پڑھنا ہے۔ مجلس ہو ڳئی میرے حصے دی۔ 39 دن گزرے، 40ویں دن سرکار دو عالم نے اپݨی مرضی نال نہیں، اللہ دے حکم نال، اللہ دی مرضی نال بھرا نوں بلایا۔ جیڑھی بزرگاں منظر کشی کیتی ہے، کیویں بلایا ہے، کس رنگ وچ بلایا ہے۔ سرکار دو عالم اچے ٹبے تے کھڑ ڳئے، مدینے دے پاسے منہ کر کے آہدن، اک ݙینہہ بقایا رہ ڳیا ویرے، ہر فوجی ݙر کے ٻہہ ڳیا ویرن۔ سرکار فرمیندن، وطناں توں جیڑھے او میرے نال آئے نے، حسنین جیونی او سارے پرائے نے۔ ہتھ کھڑا کر کے حیدری۔ زندگی دراز ہو جاوے۔ اڄ ساݙے گھر محفوظ نے بس پاک امام حسین دی وجہ توں۔ اڄ ساݙیاں چادراں محفوظ نے پاک امام حسین دی وجہ توں۔ اڄ ساݙیاں عزتاں محفوظ نے پاک امام حسین دی وجہ توں۔ اور رووݨ والے مومنو، مینوں قرآن دی قسم ہے، کجھ نہیں او بچیا علی دیاں دھیاں دا۔ کے جاواں۔ اڄ ساݙے پردے محفوظ نے امام حسین دی وجہ توں۔ شکریہ ادا کریا کر حسین بادشاہ دا۔ دریا دی مݨ تے ٻچڑے کہا کے، بھیݨیں دے برقعے پن وچ لٹا کے، رب دے تعارف جنہاں کرائے نے، میتھوں سو چوا لے او زہرا دے ڄائے۔ صدقے جاواں، صدقے جاواں، بڑی مقبول مجلس۔ سوا اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھے۔ جیڑھے سید ہو، میں معافی منگاں گا۔ لٹے ڳئے نے خیمے، لٹیاں ڳئیاں نے چادراں، میں صدقے جاواں۔ لٹیا ڳیا کبریٰ دا تاج، لٹے ڳئے نے سکینہ دے در۔ اللہ ڄاݨے اے رات یتیماں ٻچیاں دی کیویں گزری ہے۔ مینوں معافی ݙیوے جی۔ مڑی، میں صدقے جاواں۔ میرا بھائی پیا آہندا اے رات بڑی اوکھی گزری ہے سیداں تے۔ صدقے جاواں۔ رات گزری ہے، میں نہیں پڑھ سکدا، میں غیر سید ہاں۔ 11 محرم دا دن چڑھیا ہے۔ اور رووݨ والے مومنو، اور میرے شیعہ سنی بھائیو، بڑی مشکل نال اک اک وین کرݨ دی اجازت مل ڳئی۔ صدقے۔ پتر آلی پتر دی لاش تے، بھرا آلی بھرا دی لاش تے، وارث آلی وارث دی لاش تے۔ ݙساں بی بی سکینہ پیو دی لاش تے کیویں آئی ہے؟ بابے تے جھل کے سکینہ اے آکھے، شام غریباں توں تھوڑا جیہا پہلے۔ بابا، گردن تیری تے جیں خنجر چلائے نے، اسے شخص بابا میرے در لہائے۔ او میں صدقے جاواں، ہاں میں صدقے جاواں۔ ناراض نہیں ہووݨا، ناراض نہیں ہووݨا۔ زندگی دا پتہ نہیں۔ اک وین میں ہور کرنا ہے۔ میں چھوڑݨ لڳا منبر۔ اور رووݨ والے مومنو، سرکار حسین نے دین بچایا ہے۔ میں منبر تے کھڑ کے پیا آہنا، سرکار حسین نے دین بچایا ہے، عالیہ حسین نے حسین بچایا ہے۔ او میں صدقے جاواں۔ جی۔ حسین دین بچایا ہک دن وچ، عالیہ حسین بچایا 1.75 سال۔ میں صدقے جاواں۔ میرا بھائی پیا آہندا، حسین دین بچایا ہے ہک دن وچ، عالیہ نے حسین بچایا ہے 1.75 سال وچ۔ بڑی محنت پاک علی دی دھی دی۔ میں پہلے آکھیا کجھ نہیں او بچیا پاک علی دیاں دھیاں دا۔ اور رووݨ والے مومنو، دین بچا کے، حسین بچا کے پاک علی دیاں دھیاں وطن تے آئیاں نے۔ پاک علی دی وݙی دھی نانے دی قبر تے آئی ہے، ایویں پواندی والے پاسے ٻہہ ڳئی۔ جیڑھی میری سین نے نانے دے نال ڳل کیتی، اچا رنی ہے پاک علی دی دھی۔ بی بی رو کے آہندی ہے، جے سݨ سکے تاں میں ݙس ݙیاں تیکوں، وچ کربلا دے نانا مٹی توں صحرائے قاسم دے جیڑھے پھل میں چائے نے، اوہ پھل میں اکبر دی تربت تے پائے۔ او نانا، دھیاں رل ڳئیاں نی، دین بچ ڳئے۔